اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. أنا مشغول بليلى عن جميع الكون جملة، أنا مشغول بليلى عن جميع الكون جملة، فإذا ما قيل ماذا قل هو صاب الموالى، فإذا ما قيل ماذا قل هو صاب الموالى. أخذته الراح حتى لن تباكي فيه فضلا، أخذته الراح حتى لم تباكي فيه فضلا، راه عوسين راه قدسين ليست الراء المذلة، راه عوسين راه قدسين ليس سمعت القرب هبا من ربوع الأميرية، سمعت القرب هبت من ربوع أضربت روحي وسري حين أهدت لي تحية، أضربت روحي وسري حين أهدت لي تحية، وسرت في الكون منها نفعات عنبرية، وسرت في الكون منها نفحات عنبرية، فاروي عني من حديث
تكن يا سؤال فاروي عني من حديثين إن تكن يا سؤال إنه سر شريف ليس لي أغيار يذكر إنه سر شريف إنه ما أنا لطيف عجمي إن سيستر إنه ما أنا لطيف عجمي سيوستار والحمد لله رب العالمين. يا سيدان علمنا معنى العزة والإباء نره نجما ساتيا يترى أبي الكبرياء نره نجما ساتيا يترى أبي الكبرياء يترى أبي الكبرياء يا سيدا Yeah.
هو أبدا المراد له
من وجه شمس الهدى ما فضله عن منا قد راق كأس الصفا بشير بنيل المنى قد راق كأس الصفا الصفا يا عاشق المصطفى بشير بنيل المنى قد راق كأس الصفا الصفا المنى قد راق كأس الصفا
Ya Allah, akhidh bi
Mustafa. Ya Mata Allah, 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 Allah.
طيبنا الهلا Ketipung kasar ingin zaman.
ati katresnan kalape keberkahan. Oh katresnan kalape keberkahan. Katresnan kalape sebelum pembacaan maulid sing tuturor dimulai dari Al-Munsyidin terlebih dahulu, mari kita bersama-sama menyanyikan lagu Kebangsaan Republik Indonesia Raya. Dimohon para jamaah atau para hadirin semuanya untuk berdiri. Hitungan kedua lagu Indonesia Raya dimulai. Hiduplah Indonesia Raya, tuh dua Indonesia. Dilanjutkan dengan lagu Subhanul Watan. Kullu mayyasyata man tabi ayyal qa'imama. Yalal watan, yalal watan, hubbul watan minal iman. Walatakun minal iman. Inhadu alal watan. Ya lal watan, ya lal watan, ya lal watan. Hubbul watan minal iman. Walatakun minal iman. Inhadu alal watan. Indonesia biladi. Anta unwanun fahama. Kullu mayyatika yawman. Tomi ayyal qahimama. Kullu mayyatika yawman. Tomi ayyal qahimama.
usaka hati wahai tanah airku, cintaku dalam imanku, jangan halangkan nasibmu, bangkitlah bangsaku, usaka hati wahai tanah airku, cintaku dalam imanku, jangan halangkan nasibmu, bangkitlah bangsaku. Indonesia negeriku, engkau panji martabatku, siapa datang mengancammu, kan binasa di bawah durimu. Siapa datang mengancammu, kan binasa di bawah durimu. Terima kasih, silakan berdiri. Ila hadrat Nabi Mustafa Rasulullah sallallahu alaihi wasallam ila arwah jami'il anbiya wa syuhada wa salihin wa sahabati wa tabi'in wa tabi'i tabi'in lahum ihsan ila yaumiddin. Suma ila hadrat khususan sahibul maulid al habib Ali bin Muhammad bin Husain al Habsyi wa usulihi wa furihi an Allah ya'ali darajatihim al jannah wa yanfa'na barakatihim asrarihim anwarihim bi ulumihim manafa'atihim bid din wa dunya wal akhirah. Suma ila hadrat khususan sahibul maqam الحبيب أحمد بن عبد الله بن طالب الأطاس الحبيب علي بن أحمد بن عبد الله بن طالب الأطاس والحبيب أحمد بن علي بن أحمد بن عبد الله بن طالب الأطاس وأصولهم وفرهم أن الله يعلي درجاتهم بالجنة ينفعنا بركاتهم وأسرارهم وأنوارهم وبعلومهم منافعاتهم بالدين والدنيا والآخرة ما إلى روح خصوصا جي هجي محمد أمين ما إلى حضراته جي هجي أبو خالد ما إلى حضراته خصوصا بهوالي سوغاتي ما إلى حضراته سي عبد الرحمن سنجايا ما إلى حضراته خصوصا بهرادين Sentani wa usulihi wa furihan Allah ya ali darajatihim fil jannah. Semailah hadratu khususan Mbah Kyai Arju, semailah hadratu khususan Mbah Kyai Ahmad Sirat, semailah hadratu khususan jami'il ulama fi qaryati Gobulen wa usulihim wa furihim. An Allah ya ali darajatihim fil jannah yang fa'ana barakatihim wa asrari man warihim wa bi ulumihim nafa'atihim bid din wa din wal akhirah wa an Allah yaghfir lana dhunubana wa yashfi amradana wa yunawwir qulubana wa yutammim maqasidana wa yaqdi hajatina fid dunya والدنيويه والاخرويه والحسيه والمعنويه بجاه سيدنا محمد خير البريه مع اللطف والسعاده الابديه والى حضره النبي المصطفى صلى الله عليه وسلم الفاتحه. اياك نعبد واياك نستعين صراط مستقيم صراط الذين انعمت عليهم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على محمد ما لاح في الأمك نور كوكب. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. محمد الفاتح الخاتم المكرم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على محمد المصطفى المجتبى المحبب. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على محمد وكل من للحبيب ينسى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على محمد وكل من للنبي صحى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على محمد وكل من للنبي صحى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على محمد واغفر وسامح من كان أذنى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على محمد أعلى البرايا جاها وأرحم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على محمد خير الورى منهجا وأسوى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على محمد ما طير يمن غنى فأترى. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. صلي على محمد يا ربي صلي عليه وسلم. يا ربي صلي على محمد يا ربي صلي.
عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي. الله صل عليه. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى الله الرحمن الرحيم. الحمد لله القوي سلطانه، الوادي برهانه، المبسوط في الوجود كرمه وإحسانه، تعالى مجده عدم شانه، خلق الخلق لحكمة وطوائها علمة، وبسط لهم من فائد المنة ما جرت به في أقداره القسمة. صلى الله عليه. فأرسل إليهم أسرف خلقه وأجل عابده رحمة، تعلقت إرادته الأزلية بخلق هذا العبد المحبوب، فانتشرت آثار الشرف في عوالم الشهادة والغيوب. فما أجل هذا المن الذي تكرم بالمنان، وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان، صورة كاملة طهرت في هيكل محمود، فتعطرت بوجودها أنف الوجود، وطرزت برد العوالم بتراس التكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. تجلى الحق في عالم قدسه الواسع، تجليا قضى بانتشار فضله في القريب والشاسع، فله الحمد الذي لا تنحسر أفراده بتعداد، ولا يمل تكراره بكثرة ترتاد. صلى الله عليه. حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان، ليتصرف بوجود الثقلان، وتنتشر أسراره في الأكوان. صلى الله عليه. فما من سر اتصل به قلب منيب إلا بالسوى من فضل الله على هذا الحبيب. يا لقلب سروره قد توالى بحبيب عم الألام نوالا، جل من صرف الوجود بنور غمر الكون مجدا وجمالا، قد ترقى في الحسن على مقام وتناهى في مجده وتعالى. لا عطت العيون في ما اجتلته بشرا كاملا يزيع الضلالا، وهو من فوق علم ما قد رأته رفعة في سؤونه وكمالا. سبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصف اللسان، ويحار في تعقل معانيه الجنان، انتشر منهم في عالم البطون والدور، ما ملأ الوجود الخلق ينور، ف
فتبارك الله من إله كريم سرت آية في ذكر الحكيم ميم الشاقة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فما فاجأته هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم اللهم صل وسلم وسلم صلاة والتسليم على سيدنا نبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة يعرف بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإذعان تسقط بها في الصدور من الإيمان قواعد وتلوك على أهل اليقين من سر ذلك الإذعان وتصديق الشواهد وأشهد أن سيدنا محمدا العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه من فرضه ونفله صلى الله عليه عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة من جرى كثيرا فكان في ظلمة الجهل للمستبصرين سراجا وقمرا منيرا فما أعظمها من منة تكرم الله بها على البشر وما أوسعها من نعمة انتشر سرها في البحر والبر اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بك العبودية وبرز فيها في خلة الكمال وقام بك الربوبية في مواطن الخدمة لله وأقبل عليه غاية الإكمال صلاة يتسل بها روح المصلي عليه فينبسط في قلبه نور سر تعلقه به وحبه ويكتب بها بعناية الله في إذنه وعلى آله وصحبه الذين ارتقوا صوت المجد بكرمه صلى الله عليه وتفيعوا إلى الصرف الأصلي بوده وحبه ما أطر الأكوان بنشر ذكراهم نسيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله إذا ما شئت في الدارين تسعد فأقدر من الصلاة على محمد اللهم صل وسلم عليه إذا ما شئت في الدارين تسعد فأقصر من الصلاة على وإن شئت القبول وإن شئت القبول في الدعوات وإن شئت القبول
الأخوات فتختم بالصلاة محمد فلا صوم يصح ولا صلاة فلا صوم يصح ولا صلاة لمن ترك الصلاة على محمد اللهم صل عليه ولا تخشى من الملكين رعيان ولا تخشى من الملكين رعيان إذا صلاك كلهما محمد اللهم صل وسلم عليه رسول الله رسول الله رسول الله حقا اتبعنا وأمنا وصدقنا محمد سبحان من ذكره إذن لذاكره فهو جلي Yeah.
فتنقل ذلك الجمال الميمون في الأصلاب الكريمة والبدون فما من صلب ضمه إلا وتمت عليه من الله النعمة صلى الله عليه فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف بموطن استقراره وموطن خروجه وقد قضت الأقدار الأزلية بما قضت أظهرت من سر هذا النور ما أظهرت وخصصت به من خصصت فكان مستقره في الأسلاب الفاخرة والأرحام شريفة طاهرة صلى الله عليه حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر ونورا حير الأفكار ظهوره وبهر فتعلقت همة الراكم لهذه الحروب بأن يرقم في هذا القرطاس ما هو لديه من أجانب ذلك النور معروف صلى الله عليه وإن كانت الأرسل لا تفي بعسر من شهر أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وترويحا للمتعلقين بهذا النور المبين وإلا فأنا تعرب الأقلام أن شؤون خير الأنام ولكن هزني إلى تدوين ما حفظه من سير أسرب المخلوقين وما أكرم الله به في مولدي من الفضل الذي عم العالمين وبقيت رايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين داعي التعلق بهذه الحضرة الكريمة ولا يجد تشوق إلى سماء أوصافها العظيمة ولأن الله ينفع به المتكلم والسامي فيدخلان في شفاعة هذا النبي الشافي ويتروحان بروح ذلك النعيم اللهم صل وسلم واشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا وقد آن للقلم أن يخط ما حركته فيه العنامل إما استفاد زلفه من صفات هذا العبد المحبوب الكامل صلى الله عليه وشمائله التي أحسن الشمائل وهنا سنن نثبت ما بلغ إلينا في شأن هذا الأبي في من أخبار وآثر صلى الله عليه ليتشرف بكتابته القلم والقرطاس وتتنزل فيه يديك الأسماء والأبصار وقد بلغنا في الأحاديث المشهورة أن أول شيء خلقه هو النور المودع في هذه الصورة صلى الله عليه فنور هذا الحبيب أول مخلوق برز في العالم ومنه تفرع الوجود خلقا بعد خلق فيما أنا ما تقادم صلى الله عليه وقد أخرج عبد الرزاق بسنته أجابر بن عبد الله الأنصاري رضي الله عنه ما قال قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلقه وقبل الأشياء قال يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نور صلى الله عليه وقطرة من حديث سعى أبي هريرة رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت أول النبيين في الخلق وآخرهم في البعث صلى الله عليه وقد تعددت الروايات بأنه أول خلق وجودا وأشرف مولودا ولما كانت السعادة العبدية لها ملاحظة خفية اختشت ما
شاءت من البرية بكمال الخصوصية صلى الله عليه فاستودعت هذا النور المبين أصلاب وبطون ما شرفت من العالمين فتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم عليه السلام حتى وصلت بيض العلم القديم إلى من قصصت بتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب ذي القطر العظيم وأمه التي هي في المخاوف آمنة السيدة الكريمة آمنة صلى الله عليه فتلقى صلب عبد الله فألقاه إلى بطنها فتمت أحشاؤها بمعونة الله محافظة على حقها دطرة وصونها فحملت برعاية الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه علما ولا إللا صلى الله عليه حتى مر شهر بعد شهر من حمله وقربى وقت بروزي إلى عالم شهادة لتنبسط على أن هذا العالم فيضط فضله فتنتشر فيه آثار مجني صميم اللهم صل وسلم وصرف الصلاة والتسليم على سيدنا نبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك منذ عن قدي هذه الدرة المكنونة والجوهرة المصونة والكون كله يصبح ويمسي في سرور وابتهاج بقرب ظهور شراك هذا السراج والعيون متشوفة إلى بروزه متشوقة إلى التقاط جواهر كنوز وكل ذابة لقريش نطقت بفصيح العبارة معلنة بكمال البشارة وما من حامل حملت في ذلك العب إلا دن بحملها بغنم من بركات وسعادة هذا الإمام صلى الله عليه ولم تزل الأرض والسماوات متضمخة بعذر الفرح بملاقات أشرف البريات وبروز من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنقله في البطون والدهور صلى الله عليه فأدهر الله في الوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببروز هذا البشر الكريم اللهم صل وسلم واصرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم على وعلى آل سيدنا محمد يا مولاي
الميت يا مولاي خاطرك معنا يا عظيم الجاه لا تضيعنا سلمت ليلى ليلى أرحم القتلى يا تارم شيل الله شيل الله شيل الله شيل
أنت
حاجت يا إمام القبلتين شراك البدر علينا وحتاب جميع القدور شراك البدر كما رأينا قدوا يا وجه سروري من رأى وجهك يسعد يا كريم الوالدين عودك صافي المبرد وردونا يوم النشور يا ذي الوطن وجب شكره
مرحبا جاد الحسين مرحبا مرحبا قد انتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تذيك عن كتابته بطون الأوراق كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وأوسعهم بالمؤمنين علما ورفقا برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا له الخلق السهل واللفظ المحتوي على المعنى الجزل إذا دعاه المسكين أجابه إجابة معجلة وهو الأب الشفيق الرحيم لليتيم والأرملة وله مع سولة أخلاقه الأيبة القوية التي ترتعد منها فرائص الأقوياء من البرية ومن نسر طيبه تعترض الطرق والمنازل وبعرف ذكره تطيبت المجالس والمآفل فهو صلى الله عليه وآله وسلم جامع الصفات الكمالية والمنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية فما من
خلق في البرية محمود إلا وهو متلقا عن سيد الوجود أجملت في وصف الحبيب وسأله وله العلا في مجده ومكانه أوصاف وعز قد على متنها أخذت على نجم الصها بعنانه وقد بسط القلم في تدوين ما أفاده العلم من وقع مولد النبي الكريم وحكاية ما أكرم الله بهذا العمد المقرب من التكريم والتعظيم والخلق العظيم فحسن مني أن أمسك علة الأكلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته وبذلك يصن الختم كما يصن التقديم فعليه أفضل الصلاة والتسليم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا نبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله يا خير مولود بمكة قد أتى يا خير مولود بمكة قد أتى ظلت لهيبته جميع خصومه ظلت لهيبته جميع خصومه يا خير مولود يا نبينا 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 يا نبينا يا خير مولود بمكة قد أتى يا خير مولود بمكة قد أتى ذلت لهيبته جميع حصونه ذلت لهيبته جميع حصونه يا خير مولود يا نبينا يا خير مولود يا نبي والكون أصبح مشرقا بقدومه ضاءت به كل العوالم جهرة والكون أصبح مشرقا بقدومه يا خير مولود يا نبينا يا خير مولود يا نبينا
يا نبينا يا خير مولود يا نبينا يا, يا نبينا يا خير مولود بمكة قد أتى يا خير مولود بمكة قد ذلت لهيبته جميع خصومه يا خير مولود يا نبينا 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 من سما فوق البدور آمين مولد الهادي سكون آمين من سما فوق البدور آمين أحمد طه البشير أحمد طه البشير أحمد طه Mawlidul Hadi Syakur Nabi Mawlidul Hadi Syakur Nabi
تسر الكون لما انت للعليا فجر يا بلبل غري تغريدا ربيع الاول يوم عيدا يا بلبل غري تغريدا ربيع وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ولما نظم الفكر من ذرائع الأصحاب المحمدية قودا توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم أن يجعل سيدي فيه مشكورا فعلي فيه محمودا وأن يكتب أعمالي في الأعمال المقبولة وتوجهي في توجهات الخالصة والصلات الموصولة اللهم يا من إليه تتوجه الآمال فتعوض ظافره على باب إزته تحط الرحال فتغشاها منه الفيوضات الغامرة نتوجه إليك بأشرف الوسائل لديك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالته العالمين أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستودي أمانتك وحفيظ سرك وحامل راية دعوتك الشاملة الأبي الأكبر المحبوب لك المحصص في شرف الأفخار في كل موطن من مواطن القرب ومظهر قاسم امدادك بإبادك وساقك وسر زادك لأهل بدادك سيد الكونين وأشرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص منك بأجل الخصائص اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه ولحضرتك ترابه من أحبابه اللهم إنا نقدم إليك جاه هذا النبي الكريم ونتوسل إليك بشرف مقامه العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك وأن تحفظنا في جميع أدوارنا وتقلباتنا في جميل رعايتك وحسين وقايتك وأن تبلغنا من شرف القرب إليك وإلى هذا الحبيب غاية آمالنا فتتقبل منا ما تحركنا في منياتنا وأعمالنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي طرائق اتبائه من السالكين ولحقك وحقه من المؤدين ولعهدك من الحافظين اللهم إن لنا أدماعا في رحمتك الخاصة فلا تحرمنا وظنونا جميلة هي وسيلتنا إليك فلا تخيبنا آمنا بك وبرسولك ما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن تقابل المذنب منا بالغفران والمسيء بالإحسان والسائل بما سأل والمؤمل بما أمل
وأن تجعلنا ممن نصر هذا الحبيب ووازره وواله وظاهره وأم ببركات وشرية المجهد أولادنا ووالدينا وأهل قدرنا ووادينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهاد وأهل مراد الدين القويم جميع الأفضل منشورة ومعالم الإسلام الإيمان بأبيها معمورة معنا وسورة واكشف اللهم قربة المكروبين واقض دين المدينين واغفر للمذنبين وتقبل توبة الدائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكف شر المعتدين والظالمين وابسط الأدلى بولاد الحق في جميع النواحي والأقدار وأيدهم بتأييد من عندك ونصرنا على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا ربي في الحسن الحصين من جميع البلايا وفي الحرز المكين من الذنوب والخطايا وأدمنا في الأعمال بدعائك وصدقك في خدمتك قائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير أجمعين وصلي وسلم على هذا الحبيب المحبوب للأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منسوب وآخر دعوانا عن الحمد لله رب العالمين بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم يا مولانا يا مجيب يا حاضرا لا يغيب توصلنا إليك بالحبيب اقضي حاجاتنا قريب. اللهم ارزقنا زيارة المكة والمدينة وزيارة قبر النبي محمد صلى الله عليه وسلم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين والعفو منكم والسلام عليكم ورحمة الله وبركاته.